أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا علي بن الحسين الإمام السجاد زين العابدين ينتن برادران خواهران عزیز گرامی خدمت السلام علیکم ورحمة الله. بحث پویت پن غتی رساله حقوق امام سجاد علیه الصلاة والسلام حق الله چین، حق نفس چین، حق روزه چین، دنیا انوک مطالب رگ ارزسون و دون لا بیان سون من که نفس حق پو ادا باید بمیننا رنگ اعزان شس نشلونی کا خدای سنگ مزاد پوز حق تو قرار تنسیود انسانی کا ادی اعزا کنی فریز ادی حق کن ادا چار گوشاین روزی باریانوان ارزاسون کی روزه یک حجاب چک پردگین غتی اعزان شس نشلونی که خدا استانس دی حجاب نه پردرسه انو غتس دون سترون سے جهنم شیطان روگ نچی بوک سترون سے جاکتوگ و تغرین جاکتوگ زره چانا دین وان غتا ادی حجاب پسترون موید پاو ادی روزی حق پا ادا باید پاو داتیو چیکا دیش اس نشلونی حق نشس پا و دون یرنگ نغاس کنٹرول انو جاک پا نیدون ارزا بسنا ابیون امام سجاد علیه الصلاة والسلام فیقپوز شس نشلو و اعذار دون غتا بیان بد کی دون حق پچین زرباو غتی فرز بیان بد اولی کا و اما حق اللسان فاگرامه عن الخنا شس نشلور دون دینوگنا سب سے پہلا یرنگ نغا زبان پکھوں مچاچت کی زبان حق پچین درنگ اس نل زبان حق پچین زرے دی بیان بابا سندون لا مقدمتان دی زبان پہ بارنگ مطلب کہ تو انتی خدمت لا ارزبت مولا علی علیہ الصلاة والسلام فیقپوز یک روایت نورانی چنک سلمولت للانسان فضیلتان انسان فرز فضیلت نسیوت عقل و منطق چک پوخوی عقل پو این چک پوخوی نطق نس پر ازر چس پو این عزیزان انسان لفضیلت من منگوید نفضیلت نیز انسان لیود زربانا گویا دی فضیلت نیز که انسان نا باقی مخلوقات کن باقی حیوانات کن ندون نسبت اللہ انسانی شاخش زر انسانی فرق جاق پاید پی ممیز پو مایز پو حقیقت کے دین اس کا انسانی انسانیت پو گویا دین اس کے کیود اگر دومت نگه تو انسان دینا حیوان نچوک شچاین چک پو کوئی عقل پو این ونگی سرسی کا کوئی منطق ناس پیرا زرچس پو این دی زبان پو دی بیان پو عقلی ذریعے کے چی بچین کا سلمولت فبالعقلی یستفیدو عقلی ذریعے کا کھوز فائدہ لنچائین دی غور نا فکر نا عقل پہ ذریعے کا مطلب کن لنچائین و بالمنطق یفیدو و دی منطق پہ ذریعے کا انسان اسی بچائین کھورز لغای کھونس کھان کن ینگ کن لفائدہ تھن چک چائین عقلی ذریعے کا فائدہ لنچائین نطق نسپری ذریعے کا فائدہ کن ینگ کن لتھن چک چائین چانا یرنگ نغا انسانی خلقت و انسانی ارزش پو خرنگ دیانی کیود خدا یرسنگ مزاد پوز خلق الانسان زرنا انسان خلق بز الرحمن علم القرآن خلق الانسان علمه البیان اولی که دیا فضیلت پلا اشاره بد که انسان خلق بس نکوا بیان نا سپرا زربایود پی دی صفت پونگز کوئی فرشی بجو قرار تنگ مچھاسون کوا تعلیم تنگ مچھاسون بنابراین غتی دی زبان پہ ذریعے کا بیان باید پو دو ایک فضیلت چگین انسان فرس لیک سنا ارزشمان ان میت پی ابیون دی زبان پو ہم غتنگ لغمی لین انگلتدنا ہم رچقپوی لین کن انگتلتدنا کتو دی زبان پولا باقی شس نشلونی که یک تزلوکس چک یک حکومت چک یک سلطنت چک فرض بس تسلط چک خدا شزده بسیود زبان پو باقی شس نشلون نسبت لکھولا یک شرافت چیگد جویا کھولا تزلوک چیگد روایت انو مولا امام سجاد علیہ الصلاة والسلام فیقپس کا سلمولت ان لسان ابن آدم ده حساب زبان پولا باقی شس نشلونی که تزلوک آدمی فرونی دی لسان زبان پو یشرف على جمیع جوارحه کل صباح
هر موتوک زربا کوری باقی شس نشلونی کا یک شرافت چی خواطب چین یک نو حکومت چی زر تسلط چی و گویا کورن حاکم چی چوشک فرز بسنا کوز ایونی کنا سوال بید فیقولو کیف اصبحتم و کنتز چی بس موتوک بینیوت زندگی بینیوت کنتز دی وقت بینو زربنا فیقولون ايش نشلون زرد بخیر ان ترکنا لزبان اگر خیرس که تو اچان آزاد جگنه که تو مچس خیر نه لقمه که زندگی بینید و دیشاس نشلونیز گویا قسم تنچگ نزگنچگ زرد و مهربانی خدا تچگ کی خیرز نچان راحت نیم بجو خیرز نچان راحتی که جو اگر خیرس که تو نچان فوت تنگ که تو نچان خیر پومت پنچی کنال دنچمین انما نثاب و نعاقب بك لزبان نچان ثواب چیک تو بدنا نچان عقاب تو بدنا کری ذریعه کا نچان ثواب تو بد کری ذریعه کا نچان عقاب ان فوق بچاچت چانن غتی دی زبان پو باقی شس نشلونی که یک نو چین جو زربنا غتس چون چی غور بنا لغپی کا میگی کا نه کا گا گناه چلدان نکه تو عام طور گناه د چنگتی کنل دان تang دونیانو دی زبان پل نقشت اول اسپرا تنگ منگا کھا چک جام سون سر کوید نکه تو اول اسپرا تنگ سے چک چنگ ڈڑے سے مشورت جگت یا قاتل چگین نکه تو یا غتز مالچا چا چھایت پو اننا نا محرم چا نظر با اننا ینتل توز خلاصہ دی زبان پل یک نو اثر چک دینو یود دی زبان پو دخیل سون سمیت پا دوز لقتان سمیت پا گو یا باقی گناہ کن ملدن چا ولذا دوانا حسک قیامتی جق پینوان سق بسک ٹک ٹک عذاب انو فوق پو پیشس نشلو پگاو انزر بنا پیغمبر گرامی اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم فیق پس کا سال مولد غتی زبان پہ کا خدا عذاب بایود پی دے ٹک ٹک عذاب پہ ینگاش اس نشلو چی کا می بایود پین یعذب اللہ اللسان بعذاب خدا ارسنگ مزاد پز غتی زبان پلا عذاب چک بچائین دو چوز عذاب چی کی ذریعے کا کہ لا يعذب به شیئا من الجوارح شس نشلون یعنی ینگ من گا چی کا عذاب میبایود پی دو چوز تک عذاب چک دے وقت پہ کہ زبان پر زر اللہ خدا یا دو چی عذاب چکین دو نس چی بسین آخر نت سے کہ دی حساب تک تک عذاب چک زر بنا خدا اس کا سلم اللہ خرجت من کا کلمتن کھیریشی تیانوگ نے یک کلمے بینگ مچھاسوں کہ دے کلمہ پو شرق و غرب انو تھن مچھاسوں و دینا کلمے ذریعے کا دے چک احترام ان میود پہ کھرقن لک پچھاسوں چام چک مال کن غارت چھاسوں کھیری دینس پری ذریعے کا و چام چک مؤمنی ناموز کنی کا نوامیز کنی کا لقتن مچھاسوں و عزتی و جلالی اب نی عزت ننگی جلال اللہ نزگغت لأعذبنك بعذاب لا أعذب به شيئا من جوارحك کسل مولد کھرانگا غز عذاب بچا ان دو چستق تق عذاب چیز ذریعے کا کہ ینگ گاش اس نشلوی لعذاب مبس پیود پی دے عذاب پو کھرانگا غز باچا چاہین عزیزان کن چھانا یرنگ ننگی دی زبان پو دیوانا روایات غتنگ سفارش باچد من مسپرتنگ چسپو بسنگ غتنگ سکوت دک پیود پو لحقموین چیا دی زبان پہ کنا گناہ دانے تنگ گناہ کبیرہ سنچی کنا تھوز غتنگ گناہ علماء کنرسیہ سنسد کی وعدہ عذاب تنگ سیوتنگ وعدہ عذاب خوشنگ دو یرنگ ننگا ہر وقت دی زبان پہ یرنگ ننگی روزہ دک پر گوشائین امام صادق سلام اللہ علیہ فیق پوز لقمانی فیق پہ کنا نقل بید کی لقمانیز کھوری فرولا عرض بز لمیگی اوت اگر سپیراتنگ چسپو کلام نا تکلم بچسپو ملک تو خیال بنکه تو فکر بنکه تو ملی منزلی که تانکه تو سکوت نا چپ چک چسپو تلا نچین سر فرز بوس چپ چک چسپو سر این سپیراتنگ چسپو ملی منزلا پہ که اگر غتس فرز بنکه تو لذا یرنگ ننگا باید دی زبان پو کنٹرول انو جاک پر وشاین چوک عزیزان کن ہر اسپرا غتامتون حق پوچین امام سجاد علیہ السلام انشاءاللہ یوم جلسینو ینتخدم اللہ ارزبت دی لسان پہ اللسان انسان مخبون تحت لسانی یرنگ ننگی انسانیت پو دیانا دی زبان پر یاب پولا زباسون سیود مولا علی علیہ السلام کسلین اللسان سبع ان خلی عنہ عقرہ
دی زبان پونگتی حمله باید پیده درنده شیر چنگ نچوشگین که اگر که تو خور رها بس فتتان نکتو دجال پیان مجاق نکتو چی بچاین کسو تب چاین و حمله بچاین دی ظاهری د شیر کن نده حیوان کن از انسانی رگو ٹکڑا بنکتو دی زبان پس انسانی شخصیت پہ که حمله بچاین یران نگی شخصیت پو دیانا زبان پر یب پلس باسون سیود قیامت جق پیانوان گرفتار چنگتی که کھونچا این دی زبان پس باقی شس نشلونیس مکھونس پیود پی نیران نگا دی زبان پہ حق پچین دوز حسین چک نتا شس پر وشاین امام سجاد علیہ السلام شق پی انشاءاللہ یوم جلسانو ارزبت خدایا باری لاحا بحق امام سجاد بحق باقی معصومین علیہم السلام دی زبان پہ کنگا چنگا ہمیشہ توجہ لوگ سے کنٹرول انو جق پیود پی یری رضایت نران لوکس ان میں دلس پچانو چنگا کل چشایود پی توفیق شزد بس خدایا دی حقوقنا نسبل لجق بجق چنگا شش چک سے دیونی کنگا چنگا عمل باید پی و ینکن لنگن میں حساب چنگا تھن چک پیود پی نشر تنگمود پی تبلیغ باید پی توفیق شزد بس اللہم عجل فی فرج مولانا صاحب العصر والزمان والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.